سلام علیکم. علیکم سلام، خوش آمدین به برنامه صدای مردم. و خوش باش برادر عزیز، خوب شناخته باشی ما برنامه پیشنگی تو همراه تو صحبت کردیم و من یک سری مسئله اومدم، یک چند سوال دارم به خودت. اگر تمی سوال من پورا جواب بدی، من میخوام که عضو گروه شما شوم. خب لیکن برادر یک شرط قطعی که قد نمیکنی، تو گپ من گپ میزنم تمام میکنم، گوش میکنی، تو گپ میزنی تمام میکنی. یعنی اصل صحبت یعنی که میخوای همچون یک شهروند صحبت کنی یا که میخوای همچون یک طرفدار یا که چیز؟ من همچون شهروند میخوام منین شما را بفهمم، بعد داخل گروه شما با شما مبارزه برم. اگر من همینجا قایلت کردم مردانه همین از ویدیو قید تماس میگیری میگی که من اعضای گروه 24 میشم. بله تمام میگم همین سخن همین. تمام سوالات جواب میتم. تمام سوال ها را جواب میتی. اگر رفت و حق پیروز اومد این همینجا این همین نزد مردم در با ویدیو تماس میگیری و رسما میگی اعضای گروه میشی. من مردم در گپ جواب میتم. لیکن گپ همه که تو من خاموش نمیکنی، با دقت گوش میکنی، من تو با دقت نمیشه وای چیز که من اصلا خاموش نکنم. خودت هر دردی داری که بگوی برای نه از سوال پیدا میشه. بفرما میریم، وقت کم است، میریم داخل صحبت. نه بله بیا. یکمین سوال من برای شما 7 سال شد که فعالیت دارید و یگان تغییرات به زندگی نه مهاجرا و نه مردم تاجیکستان نه اومد. عجیب سوال بی معنی. برای چی شما 7 سال مبارزه بردین و یگان تغییرات در زندگی مهاجران آوردین؟ من منزله میخوام برادر. چند سال داری؟ گوش که برادر. نه آخه به بچه من یکمش مسئول یا که رئیس شغل اهالی یا که رئیس مهاجرت مهنتی یا که وزیر کارهای خارجی یا که سفیر نیستم. من برای مهاجر یکم شرایط مهیا بکنم. ولی بس سوال جواب میتونم. من نمیدونم شما در کدام آدرس زنگ زدین که میگی برای چی برای مهاجر کاری نکردی؟ برادر عزیز من امروز از عضو همون مهاجر در همینجا گپ میزنم. من وگر وعده کردم که من برای مهاجر جای کار میتونم، در حالی که من یگان مسئولیتی ندارم. چه سوال برای من میتی؟ خب صبر که برادر. این سوال من برای چی تر دادم؟ خب برای اون که وقتی که تو میگوی که مردم با ما باشین، باید تو با مردم باشی. نه برای من با مردم هستم. من با مردم حرف میزنم. گپ زدی من گوش کردم. صبر کن. من گپ زدم تو گپ زدی من گوش کردم. صبر کن. وقتی که مردم با تو است، وقتی که مردم از تو دفاع میکنن، تو از مردم دفاع میکنی. وقتی که شما یک مسئله را میارین که حکومت ظالم است، حکومت مثال این قدر مشکلات دارد، خب وقتی که شما میخواین از مردم خواسته اینکه شما بخیزین و ولست بگیرین در دست ما بتین، ما دولت شما رو پیشبری کنیم، زندگی خوب فراهم بیاریم. اگر شما من جواب بدین که با کدام اقتصادتون و تو خود چیکاره هستی، چی مبلغ داری در بودجهت، چه خیلی تو مشکلی مردم وقتی که سر قدرت میوی تو حل میکنی مشکل. مرامت گوشو دارم. وقتی که رحمانوف سر قدرت اومد چند مبلغ داشت؟ من سوالت را دادم. سوال آخی برای سوال جواب دادن باید تو اول فاکتور من برات نشان بدم. آخی نمیشه و سوال هم که جواب داد. من برات فاکتور میارم اثبات میکنم که چگونه میشه نجات داد. وقتی رحمانوف سر قدرت اومد چقدر مبلغ داشت که امروز دعوا دارن که رحمانوف تاجیکستان رو بهش کرد؟ چقدر مبلغ داشت؟ مرحمت. رحمانوف من نمیگم که تاجیکستان رو بهش کرد. رحمانوف تاجیکستان به قدر امکان، قدر که میتونه. نو چقدر مبلغ داشت به قدر امکان کرد؟ چقدر مبلغ داشت؟ همین سوال جواب. چقدر مبلغ داشت؟ هیچی نداشت. درست؟ هیچی نداشت. درست؟ خب نداشت. خب بگو نداشت چی؟ درست؟ هیچی نداشت. آنا اگه همون نفر هیچی نداشته، هیچی نداشته، امروز دعوا خودت اگر دعوا نمیکنی، گروه دعوا میگه که رحمانوف تاجیکستان یکی از بهترین کشورها کرد. اوخی میشه دست کو از هیچی چی کرده؟ پس چرا من نتونم؟ وقتی که یک راهبر سری صبر کن، حالی جواب داره. وقتی که یک راهبر سری کشور میبیا، وقتی رحمانوف میروه، بودجه کشور مالی اون است خطیش ببره، کارخانه های صنعتی مالی اون است خطیش ببره.
мебахшӣ тамоми идораҳо, тамоми фабрикаҳо, тамоми он дороие ки конҳои тилло нухра моли ӯ нест хатиш бибара. роҳбари ҷадид вақти мебиёд давлат сохтагӣ тайёр аст, буҷаи кишвар ҳаст, мегирад просто сарфакорона истифодаш мебара, дуздӣ намекуна, ғорат намекуна, духтарша 10 та шӯ намета, 10 та домод намегира, 10 та домода шахсӣ намекуна, 10 та корхонаро шахсӣ намекуна, аз ҳаму буҷа мегира истифода мебара, ҷомеаро пок мекуна, бача фазоро боз мекуна роҳбар, фазои иқтисодию тиҷоратиро боз мекуна, саҳомои хориҷии сармоягузорони хориҷиро даъват мекуна, амнияти кишварро барои тоҷиро муайё мекуна, миллиард маблағ дохили тоҷикистон меша. барои мисол корхонаи BMW ёки Mercedes, як олмонӣ дар олмон агар кор бикуна минимал ёки максимали маошаш чанд сум аст? аз 10 евро шурӯъ мешава. соатиш аз 10 евро шурӯъ мешава. 10 евро ба пули тоҷикӣ чанд мешава? қариб 130-140 сомон мешава. ака тасаввур кун ки агар ширкати Mercedes рава дар тоҷикистон сармоягузорӣ куна, барои як коргаре ки дар рӯз 100 евро мета, метавона ки 20 евро бита як тоҷик дар тоҷикистон кор бикуна. тасаввур кун 80 еврои ӯ дар ҷеби компанияи Mercedes аст. ҳам андоз месупора, ҳам садҳо ва ҳазорҳо тоҷик кор мекуна, ҳам амнияти кишвар дуруст аст. барои чӣ? магар тоҷир гов аст ки мебиёд дар олмон миллиарда пиёда мекуна, тиҷорат мекуна, чаро тоҷикистон намера? қувваи кори арзон, андоз арзон, қувваи барқ арзон, чаро намера дар тоҷикистон намекуна? барое ки амнияти кишвар дуруст нест. давлати роҳбари одил нест. агар ман имрӯз раиси ҷумҳур мешудам шахсан, ман фазоро боз мекардам барои тоҷиро, 5 сол ёки 8 сол ёки 10 сол аз андоз озодаш мекардам, бигзор мардуми тоҷик дар оҷа кор мекард. оё раҳмонов ҳамин кора кард? гӯш ки бародари азиз, бале вақте ҷаноби олӣ вақте сари қудрат омад, савод дошт, ақли расо дошт, медонист ки чӣ давлата пеш бурданд, не балки дар шиштану гапи зиёдтӣ гуфтану мардума шаҳлои гулхуҷаро нишон додану мақсад Ашурова нишон додан. шумо бинед ин ё чӣ гуфтан, шуморо ихе гуфтан. раҳмонов кадом донишгоҳи хориҷӣ хона буд саводош? барои ман бугӯ. селхоз подавом буд, оғулрӯ буде бача. кадом донишгоҳро хонда буд? охи гӯш кун, оғул руфт не ки мардума ҷамъ кард, миллати тоҷика, фарҳанги тоҷика дар дунё. 2 миллион дар Русия чӣ кор мекунад мардума ӯ ҷамъ карда бошад? шарм намедоред? ҳамин ибораро хоҳиш мекунам дига дар забонтон набиёред. мардума ҷамъ кард. бача 2 миллион муҳоҷир чӣ кор мекунад дар Русия? кадом мардума ҷамъ кард? ё бақлачкан барои шумо 2 миллион? ҳандалани мардум барои шумо мардум нестанд? 2 миллиона ҷамъ кард. кадом 2 миллиона? сабр кун, гап задӣ, ман гӯшот кардам. сабр кун, ман гап занам, ту гӯш кун. хоб гӯш кун бародари азиз. хоб вақте ки ту аз мардум дифоъ мекунӣ ки мардум мана падилитса кунин, мардум мана дастгирӣ кунин, агар ту шахси баақл бошӣ, ман тара як саволи оддӣ метавонам. хоб ту мегӯӣ ки Раҳмонов ира накард, ин корхона насохт, хоб қабул, ман қабул кардам. вақте ту инсони баақл бошӣ, вақте дилат барои миллата дӯста, вақте ту миллата дӯст бидорӣ, ту мегӯӣ ки ҳама аз қиби ту мегӯяд. охи шумо кордои картаҳотона мемонед, мардум пул мегузарона. хоб баъд чӯ ки шумо ин қадар мардум ғами муҳоҷира мехӯрен, ғами занҳои муҳоҷира мехӯрен, ту метавонисти ки агар ту ҳақ бошӣ, ту одами тоғрӣ бошӣ, метавонисти бирои мардума даъват кунӣ ки мардуми тоҷик, биёен як сари масъала ки ҳукумати мо ҳамин корро карда натонисту, мо бикунем. чиро бояд мо бикунем? ту метавонисти ки ту донои чиро бояд мекардем? мо чиро бояд мекардем? мо чиро бояд мекардем? сабр кун, ту шумо гурӯҳи 24 доно ба ақл дар олмон зиндагӣ мекунед. нафаҳмидӣ? ҳа чоблусо беақланд. нафаҳмидӣ? гӯш кун. хайрият гунӯта ба калом мегирӣ, қанд табиза мададес. ҳамин гапи мардӣ гуфти да. қанд табиза то бегара суҳбат кунӣ. ҳамин гуфти ки мо беақлем, ман гап надорам. суҳбат кун. сабр кун. барои чӣ? ҳамин марда ки да, ҳамин гунӯта ба калом мегирӣ, худо рашид. ягон корхона, ягон фабрика, ягон ширкат барои занои тоҷик мо
بسازیم و در مردم بتیم. سوال بی با میگه که من با عقلم او سوال بی اوخی ای دیوونه اوخی وظیفه من نیست کارخانه ساختن بچه من خدای خدای موهای سرم سفید شد از دستی به سواد اوخی میگه چوه تو کارخانه نساختی اوخی من رهبر کشور نیستم من مسئولیت 9 میلیون به کلا نگرفتم من بشیر گاو و بشیر انسان و بشیر یگان چه قسم نخوردم من شهردار بیا تو شهر برای من بته دوشنبه را خالی کنین از عمود به سوادا و خیابان رو خالی کنین برای من بته 5 سال پس 3 سال پس بیا بگو کنی فابریکای تو کنی کارخانه تو او من زبانم دراز ببرم برای نشان بتیم من رنگ یعنی 2 میلیون یک مهاجر دیگه یک روز برنامه میکنم 7 روز 6 روز دیگه میرم کار میکنم چی من دیگه کار ندارم باید من برم برای تو کارخانه بسازم آخه حکومت رحمانوف چی کار میکنه پس کارخانه را من بسازم مردم من نام بتیم مردم من کمک بکنم مردم من پتیم بکنم مردم من به جای کار بده او هم شکی من بکنم آخه بیا مرا بته وظیفه را نباشم مسئولیت من به دست کو آی تو برا سوال در رحمانوف بته برای چی برای من تو مردم در فابریکا بکو تو مردم در کمک بکو مردم در پتیم بکو مردم در جای کار بکو در کرونا ویروس مردم تو کمک آخه مدام هم مسئولیت کشور من میکردم او بیا بته من وظیفه را برام نباشم چی دعوا دارین شما گپ زنین شما دعوای وظیفه داره اگر که خاموش باشم شما کمک نکردین بچه عقل قدی کار فرما سوالای بعقلی بته منو گوش داری؟ که گوشت میکنم بیا گوش که برادر از وقتی که تو دفاع میکنی وقتی که دعوت میکنی مردم وقتی شما گروه ساختین برای چی کارخانه ساختن نمیتونی؟ 1 دقیقه همینجا مستی 2 دقیقه مستی همینجا 2 دقیقه انتظار میشی 1 دقیقه انتظار باشه همین او را بگذار یک خیرسه سالهای سال در جا بسته میکنن در یک کامناتای خورد بیرونش سر میتین گرچند فضا هویه همون خیرس همون دور در همون منخور کشیدگی در همون کارخانه همون مساحتی که همون یک جا بسته بود دو زدن بگنیا کنی اینه اگر نه آزاد است همین بنا راه هویه است میتونه بروه اینا دیده اینا میو یو خد به شکلی آدم دو پا دارم بعد وقت من اینا میهود اما چه همین گپ میزنه من میفهمونم که مردک خوب اون وظیفه من فابریکا ساختن نیست من وزیر روش اقتصاد و سودا نیستم من وزیر رئیس بخش تاجیک نیستم من شهردار دوشنبه نیستم من نلاگ دوشنبه در کار نمیکنم من پلیسیسک نیستم من بالاخره راهبر دولت نیستم که این سوال از من بتی آخه این همین خیرسه که سالها در یک قفس بستش کردن بیچاره آموخته شده همه که سرش دادیان بچه برو میگن من نمیرم همینجا خوبه این هم مثل همین خوب پیوست کن الو گوش کن برادر عزیز او خیرس شما این که حیات خوب و دوست میدارین از شوت مردم از بودجه مهاجران ما شخصا مهنت میکنیم زحمت میکشیم زندگیمون رو پیش میبریم نولا و گیره نمیکنیم ما از الله سپاسگزاریم که ما بنده الله هستیم ما از بندهاش یگانش طلب نمیکنیم لیکن شما این قطعتون با سواد میگیرین شما همه فعالیت کردین یگان کاندیدات دارین ما خدم بابا بهترین متخصصم بیا چیکار کنم همه تو متخصص در برای چی همین شهردار دوشنبه بار درو پروی من ببریم من خودش بحث میکنم اگر همین سواد داشته باشم صبر کن عقل از جمهوری خارج شده و رفتی این کسا برگرفتی با عقل با سواد چرا در وطن کار نکردی سوال بی برای چی در وطن کار نکنم آخه وطن جای کار نباشه در کجا کار کنم من دعوای شهرداری دارم جای خالی نمیکنی وقتی تو بسوادی وقتی تو عقل داری چخیل آدمای بسواد کار میافتن کار میکنن تو میگو که من کاندیداتم خب تو کاندید شما کار نکردی آخه شهردار خالی نکرده من دعوای شهردار شدن دارم میخوام که جای رستم اومدی باشم خالی میکنینش آزمون اعلام نکردین کو چرا آزمون اعلام نکردین چرا در انتخاب شهر آزمون اعلام نشد که این متخصص برای انتخاب شود بچه‌اش رفت آتش رفت شو سر شد مالا کرد گفت که رستم جان گفت که جانی دادد جانی پدر پگا گفت جای عبیدالله فهمیگیری من نوکراتم گفت پدر پگا شهردارش کرد او در یگام جا آزمون شد
رقابت بود، پیشنهاد بود، برنامه شهردار بود. آیا بود همین چیزی که نه؟ انسانان بگو. گوش کن. نه سوال جواب ده. من گوش کنم سوال جواب ده. بود همین چیزی نه. وقتی گو من سوال تا جواب داده است. وقتی تو کاندیدات میخوای، وقتی از مردم دفاع میکنی، وقتی تو گروه تشکیل میکنی، مردم میگو که بیاین سیکا و صورت من گوش کنی، ما چالو گو خوجا بدین، من دیگه و من مثلا همش ببینین که مردم با وقتی تو از مردم شهرداری میخوای، وقتی مردم میخوای که تو یک وظیفه بتن در دست تو برای دوجا بشینی و یعنی عدالت برپا کنی، مردم مشکلیش آسان کنی، همه خلاص. خب مدام که اوه انا همه دعوای من امروز انا منبر که مگاب میزنم برای انا همون روزه که ان شاء الله روز شب که مردم حق از باطل بشناسه. بدونه که در منبر کیا نشستگیان. یک تا از یگام جوی نخوند از کجا یک اومد گنرال شد، میگو که از دنیا گنرال تولد شده است، پگاه اومد شهردار شد. خیلی نمیشه واقعا. شهردار کسی است که برنامه سالم داره، رقابت میشه، آزمون میشه، جامعه انتخابش میکنه، کادر است، متخصص است. بچه‌ها تو همون رستم بیار برای من یک برنامه‌ش نشون بده، لااقل یک ساعت در رو پروی دوربین نشستگی، قطعی مردم، قطعی اقتصاددان‌ها، قطعی روزنامه‌نگارا، قطعی سیاستمدارا صحبت کردگی، بحث کردگی، برنامه داره، برنامه 5 ساله شهرداری داره. کنیش میبروی ای من کارخونه اوقات تو آدرس خطا گرفته، برو پیش رئیس دستگاه اجرایی. من میشنوی؟ و من میشنم و من مسکت بگیر. آخی برای چی مسکت مونده؟ آخی ها من پلو من در نیو داب نه ایخی من چهره من نشان میتونم گفتم تو من چهره من نشان صدای استودیو نیست بلند کنی. خب من چهره من نشان دادم تو کنی چهرت کنی او دو چشم نشان دادی اما بزن دو چشم داره بچه. تو انسانم با بز مسکت بگیر یا بار مسکت خیلی هموطنی یا بار دیگه ببینید تو خدا این نگاه کنید. این همین جاندار مسکر تو هم بالای بینیش پوشیده شبکه را گشت میگه مرا دستی اوقا هم دو چشم فراشتروک هم داره، قرباقه هم داره، موش هم داره. بچه رنگی مرد گفت زنیم، رنگی زن گفت نزن، رنگی مرد صحبت کنیم. ما خطی چه رنگی مرد صحبت کنیم؟ چه وقتا بسته کردی زنه کی وقتا محکم کرده؟ اوخی من محکم میکنم نه من مشکل دارم. من خطی مرد آشکار گپ میزنم. تو برای چی چهرتا بسته کرده؟ اوخی کنی تو خودت اوخی این همین آلی بسته آلی بیا دقیقه بید. من همینجا همون خیرسم دو چشم داره کنیشه؟ همین خیرسمون مسئولین این همین بسام جا استوبش کنم. این همین خیرسم دو تا چشم داره. اوخی دو چای بچه همین دو چشم همه چی داره. اوخی تو خیرسا چو میکنی؟ ای مسلمان خدایی، ای مردکو، ای مردک شوین شما. همین صورتش من جاندار من صورتش گرفتم با فرمال بسته. گیجو دای من میره دارم چی پرتام مسنجر یک بار مردم در نشون تیم همین چی کو کده خیر گیجو شدی. خب علی بست توبه خدا پناهت یا خالی جاندارو. خب تو میگه بیا قطعی من صحبت کن. من خواهش میکنم زنگ نزنین. خب بیا قطعی من تو صحبت کن. میگم من گیجا قطعی صحبت کنم من نمیدونم قطعی کی اینا بیبی اینا کشه ای داخلی تاجیکستان. این مردک از رحمانوف دیفو داره. از رحمانوف اونم که خیلی قدیم بحثی دراز رفت کو. اینا نیا که اوقی دادری خونه این دایجو کرونا ویروس است. چه اوقی تاجیکستان دا چند قپش وزیری تندرستی گفت که خدا را شکر ما از مبارزه کرونا ویروس پیروز شدیم، یعنی که یگان بیماری نداریم. چی کمی کنی تو بچه؟ شرمنده مو کردی. هیچ کس زنگیر نیست خطا بجا کنی. ای مردک خوب آشکار مبارزه مبارزه برین. ای رحمانوف این مرغ چرغ گجا وردی. این میاره چی کمی کنی؟ این دم آخر روزی مردم بلند شوی دبری تو نمیسته بچه تلخکه و روش بسته کرده. من بودارم که تو یک لشکری یا میخواد گرینی داری آخی خب کنم برم یه جا بجا شم. آخه این ربین این حال این ربی عذاب این ربی نگاه کشه.